ایسا غلام ہے جو اب وہ سمجھ نہیں آتی عمران خان کیوں آ گئے آج پتہ لگے ہے کہ عمران خان صحیح آتا ہے تیرے بڑے غلام ہے کہ اس اپنی مرضی تے جھنڈا نہ چلا سکتے مرضی تے ووٹ دے ون دے سختی ہے کہ نہیں تو ہی کو نہیں ہوں کہ ووٹ دے سے تو انہوں گیا طرح نہیں کر دے سو پرچے جیلی کر دے سو انہیں کر دے سو تا یہ سمجھ آ گئی ہے کہ ایسا واقعی غلام ابن غلام بردے پیہ سے سلام ہے عوام کو کہ غلامی کو نکل کے آزاد صحیح ہے تے آزاد تھی کہ سابق کی تحت کیسا آزاد ہسے آزاد ہیں تے آزاد رسو ہن میرے براؤ بہت بڑی ذمہ داری ہے ذمہ داری میرے ہوتے بھی ہے کہ ذمہ داری سارے ہوتے بھی ہے کیونکہ ایدہ ووٹ میں نہیں منگا تو سا ووٹ منگیا لوگاں تھی امیدہ میرے کلو سے عمران خان کلو سے لیکن موقع تو سا موجود ہوئے لوگاں سارے ہوتے اعتماد کیتا ہے میں کو کل ایک بنگا ہے پوٹے ہوا تھی ڈر گیا ہے پڑ گیا ہے بات آیا کل میں کو کل جو میں بنو یار بات میں کو آکے میں کو آکے میں آکے نا یہ تو بھل کیوں گیا ہمیں ڈر کیوں گیا ہمیں یہ باقی عوام تھا ہی وہ آکے میں کو آکھا نے لیے امین کونی میں کہ چھیک اٹھ رہے ہیں دے کون کھڑے یہ گوہے کونی اللہ معاف کرے کونی ہے کے مطلب ہے میں آکے تیکو جو گال تے انہوں آکھا ہے کہ وہ کونی کہ تیہ من گی دیئے کہ تیرے اپنے ضمیر دی کمزوری ہے وہ کمزوری کو تو اے آدھا پی ہیں کہ فلانا کونی ایک ذات ہے اللہ دی ذات دے بعد سارے ہوتے قرآن اچھے کہ ایسا ایمان دی پہلی نشانی ہے کہ ایہ کا نابدو ویہ کا رستہ ہے سارے پڑھ دیں ہر نماز ہی پڑھ دیں کہ گالے ہیں کہ جیرے لوگ بھج گئے ہیں این وجہ کل کہ سانتے زور ہے این دا مطلب یہ خالی پڑھ دیں ہیں ہوتے ایمان کو نہیں ہیں یہ یقین تھی گیا تھا کو یہ یقین تھی گیا تھا کو باقی اپنا عمل ہے حالی دا اسا کہتے گال نہیں کرتے لیکن اے یقین تھی گیا ہے کہ پڑھ دیتا ہن لیکن عمل تو ایمان دی طاقت کو نہیں ہے الحمدللہ نکھیڑ کے آگئے وے غیرت مند تکڑے بہادر لوگ آگئے وے ہون عوام دے سہولیات عوام دے مسائل دے حل دے گی تے ہون یہ پرام بنے تو تاکہ عوام کوئی سہولت ہوئے سو کوئی سہولت ہوئے تو میں کوئی سہولت ہوئے میں تے پورے صوبے دے ذمہ داری ہون اون ذمہ داری دے وچ تو سا میری ٹیم ہی وے تو سا میرے نال اے ذمہ داری ڈی خان دی پوری کرے سا اپنے ہر یونین کونسل دے وچ ہر وارڈ دے وچ سو کو چنگا پتا ہے کہ کیرے لوگ ہیں جیرے کھڑے ہیں جنہ پولنگ سنبھالے ہیں جنہ ہمت کیتی ہے جنہ غیرت کیتی ہے انہوں نے کمیٹیاں بنا گئے انہوں نے کمیٹیاں دا کام کے ہو سی پہلا کہ انہوں نے کمیٹیاں دا اے شروعات کل کہ ماں رمضان آگئی ہے جنہ ساری حکومت آئی ہے عمران خان دی حکومت بنیان دے بعد کیونکہ مہنگائی بہت بڑھ گئی ہے روزگار ہی ختم سی گئی ہے کاروبار ہی کم تھی ہے وہ جب کئی میں لوگ ہیں جنہ احساس پرام اچ کونین بنظیر علی پرام اچ کونین ان دے علاوہ کئی لوگ غریب تھی گئے تو ان دے جیسا یہ پرام بنائے کہ ساڑھے اٹھلا خاندان کو سلے دے میں پیسے رات اور روپیہ وہ ڈیٹ آ رہا ہوں جنہ احساس سے بنظیر علی ان دے علاوہ فاقی حکومت ہی نہیں پڑی ہے ساری حکومت ہی نہیں پڑی ہے صبح لیکن ہر یور کوسل تے ہک ہزار خاندان کو اسا ڈاڑا ہزار روپیہ بی آئی بھی رہنے جنہ علاوہ ہیں وہ دوسرا لوگاں کرنے ذمہ داری ہے دوسرا لوگ رشتہ بڑھاؤ رترے دیوانہ ہی بڑھاؤ کمیٹیاں بڑھا کی نو وہ نہ دے چھوڑو جی رہو اندھے ہی نہ ہوئے نا احساس ہی تھی بے نظیر ہی نہ ہوئے اندھے ہی لاوہ نہ ہوئے انہوں کو بلدے پہنے سے ٹھیک ہے اے فوراں کر گی نو اندھے بعد اگلا کام ذکیاتی کام جتے ہی سالے ہیں جیرے منظور تھے ہیں ٹینڈر تھے ہیں شروع پہ ہیں رکے پہ ہیں وہ سارے تھی ویسے کہا ہے کہ ہن میں کو پین دی لوڑے میں کو پین کو نہیں ہے دیکھو اے پین کو نہیں میں پین میں کو ڈیری کو نہیں پہلے یاد نہیں میں کو ڈیری ہونی ہے ہکی کو لکھتے ہک فرانے سب کو لکھتے درخواہ سے لکھتے مور آئیں جو ٹھکا ٹھاکتے ہر مہینے بعد مور ختم ہوندی ہے نمی مور بڑھاتے وقت مار ودا ہونی میں میں جو دیکھ دا خالی میں جو دیکھ دا نہ کام تھیا رہتا ہے مجھے رہے اللہ کو میں رہے کے ایک سمجھ آ رہے دیئے مجھے کام کر رہے تو اے اللہ ایک امتحان کی دے میرے کول دے سارے کول ایک امتحان ہے وہ امتحان ہے اللہ کو میں پسند آیا ہو سا کہ میں وہ امتحان ہے پورا لچھا میں وفادار ہم میں غیرت مند ہم میں نظریہ آلا ہم میں اوکھ آلا ہم میں سوکھ آلا خالی نم میں جب بدے میں کھڑا اللہ کو پسند ہو سی آج میں کو اللہ جو شہی دیتی ہے تو میں کو اللہ یہ امید کرے دے یہ امید کہ ہن میں کی کرے سا ہن میں ہی وہاں کی کرے سا
ਮੈਂ ਤੇ ਇਤਬਾਤ ਕੀਤਾ ਨਾ ਮੈਂ ਕੋ ਚੁੜਾ ਜੋਈ ਤੇ ਇਤਬਾਤ ਕੀਤਾ ਹੁਣ ਮੈਨੇ ਉਤੇ ਬਹੁ ਵਧਾਈ ਕਿ ਧਿਆਨ ਹੈ ਇਹ ਜਹਾਨ ਦਾ ਵੀ ਤੇ ਉਹ ਜਹਾਨ ਦਾ ਵੀ ਤਾਂ ਇਹ ਧਿਆਨ ਹੀ ਤੁਸਾਂ ਮੈਂ ਕਾਮਯਾਬ ਕਰਨਾ ਹੈ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਸਾਥ ਦੇਣਾ ਹੈ ਇਹ ਸਾਥ ਤੁਸਾਂ ਮਿਲ ਕੇ ਚੱਲ ਕੇ ਪੂਰਾ ਕਰਨਾ ਹੈ ਕੰਮਾਂ ਦਾ ਮਸਲਾ ਹੀ ਕੋਣੀ ਵਸਾਇਲ ਦਾ ਮਸਲਾ ਹੀ ਕੋਣੀ ਕੰਮ ਇਸ਼ਾਰੇ ਦੀ ਮਾਰਨ ਲਿਖਣ ਦੀ ਮਾਰਨ ਹੁਣ ਸਾਡੇ ਉਤੇ ਡਿਪੈਂਡ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਤੁਸਾਂ ਆਵਾਮ ਤੇ ਮੇਰੇ ਵਿਚਾਲੇ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਰਵਾਬਤ ਰੱਖ ਕੇ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਨੂੰ ਕਰਵਾਉਂਦੇ ਕਿਵੇਂ ਹੀ ਵੇ ਆਪਣੇ ਮਸਾਇਲ ਕਿਵੇਂ ਹੱਲ ਕਰਦੇ ਨੇ ਇਹ ਉਹ ਮੈਂ ਸਾਡੇ ਉਤੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਉਤੇ ਰੱਖੀ ਹੈ ਪਗੜੀ ਇਹ ਪਗੜੀ ਮੈਂ ਸਾਥ ਰੱਖਦਾ ਪਿਆ ਕੱਲ ਮੈਂ ਕੁਛ ਕਹਿ ਨਾ ਆਵੇ ਮੈਂ ਇਸਰ ਖਰੂ ਹੋਵਾਂ ਇਹ ਜਾਨ ਆਵਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੇ ਤੁਸਾਂ ਇਸਰ ਖਰੂ ਹੋਵਾਂ ਆਵਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦੂਜੀ ਗੱਲ ਤਾਲੀਮ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਤੇ ਸਿਹਤ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਤਾਲੀਮ ਦੇ ਵਿੱਚ ਸਭ ਕੁਝ ਜਿਹੜਾ ਮੇਨ ਸਹੀ ਹੈ ਤਾਲੀਮ ਵਿੱਚ ਸਭ ਕੁਝ ਲੋੜ ਹੈ ਤਾਲੀਮ ਦੀ ਬਿਲਡਿੰਗ ਦੀ ਲੋੜ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਅਗਰ ਕਹਿੰਦਾ ਵੀ ਕੋਈ ਸਕੂਲ ਅਪਗ੍ਰੇਡ ਥੀ ਹੋਣਾ ਹੈ ਤਾਂ ਅਪਗ੍ਰੇਡ ਥੀ ਹੋਣ ਦੇ ਕੀਤੇ ਜ਼ਰੂਰੀ ਤੇ ਮੈਂ ਪਹਿਲੇ ਬਿਲਡਿੰਗ ਬਣਾਵਾਂ 3 ਸਾਲ ਲਾਵਾਂ ਤੇ 4 ਕਰੋੜ ਰੁਪਇਆ ਲਾਵਾਂ ਹਰ ਦਿਹਾਤ ਦੇ ਵਿੱਚ ਚੰਗੀ ਬੱਲੇ ਬੈਠਕਾਂ ਮੌਜੂਦ ਹੈ ਚੰਗੇ ਚਾਹੇ ਕਮਰੇ ਵੀ ਹਨ ਬਾਥਰੂਮ ਵੀ ਹਨ ਹਕੂਮਤ ਕੀ ਰਹਿ ਤੇ ਖਿੰਸੀ ਫੌਰਨ ਮਹੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਕੋ ਸਕੂਲ ਉਸਾ ਦੇ ਸੀ ਤੇ ਕਲਾਸ 4 ਦੀ ਨੌਕਰੀ ਦੇ ਸੀ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਤਾਲੀਮ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਇਹ ਪੂਰੇ ਸੂਬੇ ਦੀ ਪਾਲਿਸੀ ਹੈ ਛੋੜੋ ਬਿਲਡਿੰਗਾਂ ਕੋ ਸਾਨੂੰ ਤਾਲੀਮ ਲੋੜ ਹੈ ਤੇ ਰੋਜ਼ਗਾਰ ਲੋੜ ਹੈ ਦੂਏ ਕੰਮ ਜਿਹੜਾ ਥੀਰੇ ਪੈਣ ਨਾ ਉਹ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ ਜੇ ਮੈਂ 4 ਕਰੋੜ ਰੁਪਏ ਬਿਲਡਿੰਗ ਤੇ ਲਾਵਾਂ ਮੈਂ 3 ਸਾਲ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਾਂ ਉਹ 3 ਸਾਲ ਮੇਰੇ ਬਾਹਰ ਦੀ ਤਾਲੀਮ ਕੋ ਰਹਿ ਵਜਣ ਬੱਚੇ ਦੀ ਤਾਲੀਮ ਕੋ ਰਹਿ ਵਜਣ ਵੀ ਜਿਹੜੇ BHU ਹਨ ਹਸਪਤਾਲ ਹਨ ਹੈਲਥ ਕਾਰਡ ਵਾਲਾ ਚਾਲੂ ਥੀ ਗਿਆ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸ਼ੌਰ ਰਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੀ ਖਾਨ ਹਸਪਤਾਲ ਦੇ ਵਿੱਚ ਅਸਾਂ ਤਾਂ ਸਾਰੇ ਹੈਲਥ ਵਾਲੇ ਦਿਲ ਵਾਲੇ ਬਾਕੀ ਸ਼ੇਅਰ ਲਾਦੇ ਪਏ ਉਹਦੇ ਬਾਅਦ ਪਾਰਪੂਰ ਹਸਪਤਾਲ ਠੀਕ ਕਰੇ ਹੋ ਤਾਂ ਬਹੁਤ ਸਾਰਾ ਇਲਾਜ ਸਹੀ ਸੀ ਉਹਦੇ ਬਾਅਦ ਤੇਰੇ ਤਸੀਰਾਂ ਤੇ ਆਸੋ ਥੱਲੇ ਬਣਿਆ ਵਾਲੇ ਹਸਪਤਾਲ ਤੇ RIC ਤੇ ਕੋਟਜਈ ਤੇ ਬਿਰਸੀਆ ਤੇ BHU ਤੇ ਵਾ ਕੰਮ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਕਿ ਇਲਾਜ ਨਜ਼ਦੀਕ ਕੋ ਨਜ਼ਦੀਕ ਮਿਲੇ ਹੈਲਥ ਕਾਰਡ ਦਾ ਫਾਇਦਾ ਥੀਵੇ ਕਿ ਤਾਂ ਸੂਰਤ ਨਜ਼ਦੀਕ ਮਿਲੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਇੱਕ ਕਮੇਟੀ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਰਲ ਕੇ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ ਵੀ ਹੁਣ ਆ ਗਈ ਰੋਗਾਂ ਰੋਜ਼ਗਾਰ ਦੀ ਰੋਜ਼ਗਾਰ ਰੂ ਕਿਸਮ ਦੇ ਇੱਕ ਰੋਜ਼ਗਾਰ ਹੈ ਪੜਾ ਲਿਖਿਆ ਵਾਲਾ ਟੈਸਟ ਇੰਟਰਵਿਊ ਵਾਲਾ ਬਹੁ ਲੋਕਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਸਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਹੁਣ ਤਾਂ ਲਾ ਮੁਸ਼ਕਿਲ ਸੀ ਵੈਸੀ ਮੈਂ ਤੇ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਬਹੁ ਵੱਡੀ ਹੈ ਤਾਂ ਇਹ ਕਮੇਟੀਆਂ ਦਾ ਕੰਮ ਇਹ ਹੈ ਕਿ ਸਾਰਾ ਕੋਈ ਅਗਰ ਸਾਡੇ ਵਾਰਡ ਦਾ ਕੋਈ ਬੱਚਾ ਨੌਜਵਾਨ ਬੱਚਾ ਜਾਂ ਬੱਚੀ ਉਹ ਅਪਲਾਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਟੈਸਟ ਦੇ ਕੇ ਪਾਸ ਹੈ ਤਾਂ ਉਹ ਸਾਕੂ ਰਾਤਾਂ ਕਰੇ ਸੀ ਵੀ ਮੈਂ ਟੈਸਟ ਪਾਸ ਕਰ ਛੋੜੇ ਪਰ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਸੇ ਪੁੱਛੇ ਸੋ ਉਹ ਤਾਂ ਗਰੁੱਪ ਹੀ ਬਣਾ ਕੇ ਸੋ ਹਰ ਵਾਰਡ ਦਾ ਰੱਬ ਦੇ ਲਈ ਕੀਤੇ ਉਹ ਅਸਾਂ ਪੁੱਛੇ ਸੋ ਤੁਸੀਂ ਪੁੱਛੇ ਸੋ ਮੈਡੋ ਵਾ ਤੇਰੇ ਬਾਲ ਨੂੰ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਅਗੂ ਆਦੀ ਵੇ ਅਗੂ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਨਾ ਅਗੂ ਵਾਲਾ ਕੰਮ ਆਦੀ ਵੇ ਆ ਰਿਹਾ ਬਸ ਆਲੀ ਇਸ਼ਾਰਾ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਇਹ ਨਾ ਸਭ ਅਖਬਰ ਦਾ ਪਿਆ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਹੈ ਇਸ਼ਾਰਾ ਕੀ ਜ਼ਬਾਨ ਹੀ ਕੰਮ ਸੀ ਤੇ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਅਰਜ਼ ਹੈ ਕਿ ਇਹਦੇ ਇਲਾਵਾ ਇੱਕ ਬੀਆ ਰੋਜ਼ਗਾਰ ਵੀ ਹੈ ਉਹ ਇੱਕ ਕਲਾਸ 4 ਦਾ ਰੋਜ਼ਗਾਰ ਉਹਦੇ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਤਕੜੇ ਵਰਕਰ ਹੁੰਦੇ ਨੇ ਅਗੂ ਵਾਲੇ ਫਰੰਟ ਰਣ ਵਾਲੇ ਉਹ ਪਹਿਲੇ ਹੀ ਭਰਤੀ ਥਿਆ ਨਗੂ ਹੀ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਰੰਟ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਸਾਰਾ ਅਗਵਾਨ ਹੁੰਦਾ ਤਕੜਾ ਹੁੰਦਾ ਉਹ ਤਾਂ ਠੀਕ ਬੈਂਦਾ ਲੇਕਿਨ ਸਾਰਾ ਇੱਕ ਬੀਆ ਫਰਜ਼ ਹੀ ਹੈ ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਕੁਝ ਇਵੇਂ ਲੋਕ ਵੀ ਹਨ ਜਿਹੜੇ ਕਮਜ਼ੋਰ ਹਨ ਜਿਹਨਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਰਸਾਈ ਕੋਈ ਸਵਾਦ ਕੀ ਰਸਾਈ ਕੋਈ ਲੇਕਿਨ ਉਹ ਹੱਕਦਾਰ ਹਨ ਉਹ ਹੱਕਦਾਰ ਕੌਣ ਹਨ ਇੱਕ ਬੇਵਾ ਔਰਤ ਹੈ ਉਹਨੇ ਸਾਰੇ ਬੱਚੇ ਹਨ ਉਹਦੇ ਘਰ ਰੋਜ਼ਗਾਰ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੀ ਕੋਈ ਕਮਾਉਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਉਹਦੀ ਧੀ ਕੁਲਾਸੋ ਇਵੇਂ ਹੀ ਕੋਈ ਇਵੇਂ ਨੌਜਵਾਨ ਹੋ ਸੀ ਜ਼ਮੀਨ ਨਾ ਹੋ ਸੀ ਕਾਰੋਬਾਰ ਨਾ ਹੋ ਸੀ ਦੁਕਾਨ ਨਾ ਹੋ ਸੀ ਉਹਦੇ 5-6 ਭਿਣੀਆਂ ਹੋ ਸਨ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਸੀ ਬੇਵਾ ਮਾਂ ਹੋ ਸੀ ਬੁੱਢਾ ਪਿਓ ਹੋ ਸੀ ਉਹ ਕੋਈ ਲਾਸੋ ਇਹ ਥੋੜੇ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਹੁੰਦੇ ਉਹਨਾਂ ਕੋਈ ਲਾਸੋ ਵੀ ਆ ਇਵੇਂ ਲੋਕਾਂ ਕੋ ਡਾਇਰੈਕਟ ਰੋਜ਼ਗਾਰ ਦੇ ਸੋ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਅਗਰ ਸਰਕਾਰੀ ਨੌਕਰੀ ਨਾ ਹੋ ਸੀ ਡਾਇਰੈਕਟ ਰੋਜ਼ਗਾਰ ਦੇ ਸੋ ਉਹ ਮੈਂ ਪੁਰਾਣ ਬੜਦਾ ਪਿਆ ਪੂਰੇ ਸੂਬੇ ਦਾ ਕਿ ਉਹ ਬਾਹ ਕਿਨਾਰੇ ਸੋ ਭਈ ਆ ਗਾਂ ਹੀ ਵੀ ਬਗੈਰ ਸੂਦ ਦੇ ਖੀਰ ਵੇਰ ਕੇ ਪੈਸੇ ਲਾ ਕੇ ਰਹੇ ਤੋ ਸੂਦ ਸੂਦ ਸਰਕਾਰ ਭਰੇ ਸੀ ਸੂਦ ਬਦਨ ਭਰੇ ਸੀ ਇਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਚੀਚੀ ਕਿਨਾਰੇ ਕਹਿ ਕੋ ਪੰਜਰੀ ਦੁਕਾਨ ਖੋਲ ਲੈ ਇਹ ਸਾਰਾ ਹੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਲੇਕਿਨ ਉਹ ਵੀ ਇੱਕ ਕਮੇਟੀਆਂ ਚਲੇ ਸਨ ਜਿਹੜੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਦੇ ਕਮੇਟੀਆਂ ਤਕੜੇ ਹੋ ਸਨ ਜਿਹੜੇ ਹਲਕਾ ਹੀ ਕਮੇਟੀਆਂ ਤਕੜੇ ਹੋ ਸਨ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਕੰਮ ਕਰਾ ਗਏ ਸਨ ਇਹ ਤਾਂ ਨਾ ਹੋ ਸਨ ਉਹ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਾ ਸਕਦੇ ਹਕੂਮਤ ਦਾ ਕੰਮ ਪਾਲਿਸੀ ਹੈ ਲੇਕਿਨ ਪਾਲਿਸੀ ਦੇ ਨਾਲ ਉਹ ਕੰਮ ਕੋ ਥੱਲੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਇੰਪਲੀਮੈਂਟ ਕਰਨ ਇਹ ਹੈ ਕਾਰਗਰਦਗੀ ਜਿੱਥੇ ਇੱਥੇ ਬੈਠੇ ਜਿੱਥੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋਏ ਨਾ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋਏ ਕਹਿ ਕੋ ਸਰਵਾ ਗਿਆ ਇੱਥੇ ਮੈਂ ਬਸਰਾ ਕੇ ਉਹ ਰਸਾ ਰਹੇ ਸੀ ਕਿਵੇਂ ਗਾ ਰਹੇ ਨਾ ਇਹ ਪੁੱਛਾ ਹਲ ਕੇ ਉਹ ਹੀ ਰਸਾ ਰਹੇ ਸੀ ਹਰ ਬੰਦਾ ਹਰ ਬੰਦੇ ਕੋ ਪਤਾ ਹੈ ਲੇਕਿਨ ਇਹ ਹਲ ਦਾ ਜਿਹੜਾ ਰਿਜ਼ਲਟ ਹੈ ਜਿਹੜੀ ਇੰਪਲੀਮੈਂਟੇਸ਼ਨ ਹੈ ਗਰਾਊਂਡ ਤੇ ਕਰਨਾ ਕਿਵੇਂ ਹੈ ਇਹ ਕਾਰਗਰਦਗੀ ਹੈ ਇਹ ਔਖਾ ਕੰਮ ਹੈ ਸਰਕਾਰ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਸ਼ਿਕੋ ਰਹਿ ਰਹਿੰਦੀ ਹੈ ਇਹ ਕਾਰਗਰਦਗੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਪੂਰੀ ਮਸਾਇਲ ਦਾ ਪਤਾ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਮਸਾਇਲ ਦੇ ਹੱਲ ਦਾ ਉਹਦੇ ਕੋਲ
وسائل ہی ہوندے کر نہیں سکدی کیونکہ امپلیمنٹ کرن دے کیتے ٹیم دی ضرورت ہے اسا سارے میری ٹیم بھی میں پورے صوبے کو آکھدا سا کو یادا پیا خدا درا منو اے گال کہ میں کرا نہ کرے میں کوئی فرہ ارشاد منگدا پیا ہے سر پڑے ہیں سل مرے ہیں بہت میرے والے سر پاڑ دیتا ہے وہ تھا میرے میں کوئی سال میں فرہ سر پاڑی کھنا بھی تے نال حق علی ماج ولی امین اکھائی پڑے سر اکھڑا سامنے ویڈیو بن دی پئی ہے میرا نہ چاہو رشوت خور رشوت منگے میرا نہ چاہو سر پاڑ دو غیرت کرو رشوت لینے والا اور دینے والا دونوں جھنمی ہے نہ پہ جھنمی پڑو تے نہ بیک پڑن دیو نال سر پاڑ خدا بالا بھی کیوں پڑے کو تیرے پیو جھنے کو بچایا موئے پر دختا آلو کی بوا میں کو میرا تیرا چنگائی کیتی ہے کوئی سارے کو نہیں پوچھ سکتا مہربانی کرو بیا انتقام والا کام نہیں کرنا اسارے بہت سارے لوگوں کو تکلیف تھئی ہے اسارے بہت سارے لوگوں کو بھئی میں پٹی آئی دا ووٹر ہے یا آئی دا بھرا پٹی آئی دا ووٹر ہے پٹا نہیں تے ہوندے انہوں کو علاق ہی نہ ہو لیکن اسا اپنے بالا نے کیتے اے رواج نہیں بڑھنا بھی تیہ میں نہ برا کیتا میں تیہ نہ برا کرا بس فرق کے رہ گیا سارے ہی تو بھی نہیں اسا عمران خان دے فالوور ہیں وہ ساری والے کو جیل ہی پی ہے آج ایک قوم دے والے کو جیل ہی پی ہے آج وہ سارے کو لے امید کر رہے تھے کہ سب بنا کول مختلف ہیں اسا بنا دے کول مختلف ہیں تبدیلی آلے ہیں اسا انتقام نہیں اصلاح کرے سو اصلاح دے نال اپنے بالا نہیں تھی میں نظام بنے سو کہ غلط کام اگر میں بھی طاقت اگر اللہ دے کول ہے لیکن بیک اگر مل دی اللہ دے طرف ہو تو وہ کہندے خلاف کو استعمال نہ کر سکے اسا ہی میں نظام بنا ہونا ہے جیسا یہ نظام بنا سکتے ہیں یہ نظام ہی سارے رواج ہی رہے ویسے ہیں عزت ہی رہے ویسی روایت ہی رہے ویسی تو اسلام ہی رہے ویسی اگر سا ہوا رواج چلایا اسے نے سارے شہر کو نکل ویسے سارے بال ہی کر لیا کام کرے سے بندے تو بہتر ہے سارے بال ہے آکھیں کہ سارے ورکان ہے رواج بنایا ہے انہوں کو طاقت ہی ہے انہوں طاقت ہے استعمال اسلام کی تکیتے ہیں انتقام دیکھتے نہیں کیتا اے ساری جیت ہے اے نظام ساری جیت ہے انشاءاللہ رابطے ہی راسومت باقی بھی انشاءاللہ حال حوال ہو سے سارے